أب حرشة زوهاب كل ساحة حسابه وتمرتي بقبرن فتنتات مزسنا أدمع وسيد كم زركبه هاي تراترن نزل مقبار قنا بقع مسارحتات زعت قابيات فتنة كله مسرتاوي نيرو أب كل حرشة حمل مالو تدكين زل حدش هنصابيت فتنة دما نزي زعلميو غازيت انيا أزي برهانن زدالو تصبصاب قبر مسكال قبر كزيابير كقربوي بمتحبار منغستي إيرتران تكلم عن ودب حبرات هاجراتن بأستات 5 مليون دولار أب كولج حرش حمل مالو استسرحه حدش هنصا بيت فتنة تمرقو أبتي بشمونت حمل استخايده منستراتن كالوت سب سلطان منغستن كمون أهقراويان مشارخ تسترخبلو أقاتامي منستر حرشة أتو أرفاين برهن أو هادي تكالات ودب حبرات هاجرات بإيرترا مس كريستين أمتونين نتهنصا مرقم كفي تمام دين كولج حرشة حمل مالو آتو سمرة أملسوم نيرينا بزهابة حبريتا حرشة أبسن فلتطاوي مرمر زمركوز كم مخانو متن اتزوهاب كلس حسابة وتمرتي بقبرن فتنتات كسنة كم زغبا اتتسريح زلو هنسان عاتق وزلو مسارتا ومسارحتات دما نزي زغلقل كم زخونا قليسو أبتو كولج صبت بيتا فتنة كاب عبيت بدهوتات مسرح ممهارن مستمهارن بحفشة أبناء دحرة من رقات مرتدما بفلاي من بارو زتقصاتو سمرة إذا حدش بيت فتنة أب حد جزء كسب ثلاثة مهارة بزيت أجن كأنجد كم زخيل حبيرو كل سحسابه مرتراي مهركا بقول هيكونه بجبر خد جفالو زي بجبر خد جفالو زخيل كنا تعتقن أي تفترة نيرو ويكا ملو بملو كم تندليو أي مال على نيرو بيجين مزهن سازي مهناتو تناي لابراتوري مسارحتاتنا حتنا أبكال بوتا سمراتي كولج حرشانا ينفرس مراز نبرو أبزونا بتصز ولا بوتا كنا نصرح له زنبرنا هجي رهو بوتا سلز ترقبه الحمد لله كختن قاسا أصلو تغير تي قصرنا يتمهارو خاون بأسرار حمشان بسلاسة ويكون لعلي زقموتو أو حدا لابراتوري مس مايكروسكوب ديون كسرحو مسكال مسارحات كسرحو زخلهم كل بوتا لهم أمور داتا أتو سمرة أمسأي اتكولج مسماكل حرشاوي مرمر حل بمتحببار نحرستوت زدلي مرص أزرقتي أم مقرب بالع عم كلخال أب إنساتات زقات متمحلل فتح مامتا مقوصر كمون بهرياوي أكبابي أم عقاب بزحية لك سرح مقانو أرديو نزغانا يكون حرشاوي مع بالغة تمنسن دحر خوينكا بغلس حساب مهركا بقبرخا كدقفو سلزلكا تي ملؤ بملؤ زي ركب زنبرة ناي تمكرو ناي لابراتوري ناي فيلد صراحات قالي نجيب زقوان زي درجة نزبزح كابو خستاي كهوني ماتت أبرز زحجي استفاد عليه لابراتوري تات كم ناي تيشو كالتشر ناي بايو تكنولوجي ناي فود ساينس مسريتنا الله كم بعد تيشو كالتشر هجي نزي شجر ناي زردنيش زلو حسرت أب لابراتوري أفريقيا بازيحكا نحرسات كنت عدلوا له المجدي استياب حالة مسريت زلوا ناي تيشو كالتشر مسوت وهايدو نزي خونات ناي دنيش ناي بانانا ناي كالوت بتيشو كالتشر ويكا باي تكنولوجي كرابح زخلو أحمتي فريتات ولا زراتي كنت قمول نخيلي أب كندي حدثت بالعات نسيومها حدثت حمامات نسيومها مو ناي مرامرن ناي مرأين زي بالكاوينكا نبكال أهجر سديد كار أيلي مرمور لي تقول مو جزء وسد جنزب وسد تي هجراو عقمون أي دلدلن أبزن بحرجير كاجن نقول نجارات على هذه ريقة فتشكا زبالة عزي كم زعم السلي نور النحر نيرو ويكا حدثت النبالعات كبل عزهول ويكا بنفيشال تعشم إنسكس ملون أبزي تمرامير كا فريتكا أبازيحكا نعوم تتفنوا لهم تغليها زي جيب كندي كيميكال استكام كندي كال نجارات تكام بزح نجارات كنت تغليها تبهريا وخبابها أي تبلاجن جنزب كا أي تبخنن بزح عدلات يزلوا كولج حرش حمل ماله بشمونت حمله نعسراي جزء أبزكا يرسل سرعات 500 دق أنستي زركبهم 336 بديجري 304 دما بدبلوما كم زمرقة يفلق مرات كولج حرشة مس إرينا بزقبروك على محتاج تاب مرقاس وحسنة مقبيها بركتون كعزوز اللون دلونات الرقاقيصون وكل إرينات فام كائل قبريس نزدالو سبساب أزيب برهن اختغربيا
ምሩቃት ኮሌጅ ሕርሻ ሓመል ማሎ ውሕስነት መግቢ ንምርጋጽ ኣብ ዝካየድ ዘሎ ጻዕሪ ብዝቐሰሞ ፍልጠት ኣበርክቶኦም ክዕዝዙ ዘለዎም ቁርብነት ኣረጋጊጾም እቶም ብሸሞንተ ሓምለ ዝተመረቑን ተምሃሮ ንኤሪና ብዝሃብዎ ሓበሬታ ያታዊ ኣገባባት ሕርሻን ምርባሕ እንስሳታትን ብዘመናዊ ኣገባባት ብምልዋጥ እተታውነት ንምዕባይ በብሞያኦም ከም ዝሰርሑ ገሊጾም መዓልቲ ምምራቕ ካብ ሓደ መድረኽ ናብ ካልእ መድረኽ ዘሰጋግር ድልድል እምበር ናይ መወዳእታ ሸቶ ኣይኮነን ዝበሉ እቶም ወሃብቲ ርእይቶ ብነፃ ንዘመሃሮም ህዝብን መንግስትን ንምኽሓስ ድልዋት ከም ዘለዎ ሓቢሮም ኣብ ናይ ትምህርቲ ዓለም ነርካ ናብ ናይ ስራሕ ዓለም ተሰጋገሩ ስለዝኾነ ሓድሽ ዓለም ተጀምረሉ ማለት ነቲ ቲዮሪ ነበረ ፕራክቲካል ትሪእሉ ስለዝኾነ ኣነ ከምዚ ሓድሽ ህይወት ዝጅማረ ዝበዝሕ ህዝብና ብሕርሻ እዩ ዝነበረ ወይ ተቁጠባና ኣብ ሕርሻ እዩ ዝምርኮስ ስለዚ ኣብ ሕርሻ ሳሙኤል ብርሃኔ መብራህቱ ናብቲ ዝድለ ምዕባለ ወይ ናብቲ ሾትስ ኦፍ ዘ ሚሌኒየም ክንበፅሕ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ተወልደ ብርሃን ሕርሻ ምምራቕካ ኣብኡ ኢድካ ምሕዋስ ስለዝኾነ ኣብ ክብሪ ስማዓካ ኩሉ መወዳእታ ሓንፃእሲ ናይ ካልእ ኮርሶ መጀመርታ እዩ ስለዚ በፂሕናያ ዘለና ደረጃ ከዓ ናብ ካልእ ፊልድ ንክንኣቱ ወይ ናብ ዝለዓለ ነገር ንክንፅዕር መበገሲ ዳ እምበር መወዳእታ ኣይኮነን ስለዚ ሕጂ ዘሎ ይበዝሕ ሕጂ ንሰርሖ ስራሕ ይበዝሕ ይብል ኣነ ምዝ ሃገርና ዘካይዶ ዘሎ መንግስቲ ኤርትራ ዘካይዶ ዘሎ ኣብ ውሕስነት መግቢ ምርጋፅ ብፍላይ ሙስቲ ዝመፅእ ዘሎ ናይ ሕማማትን ናይ ክሊማዊ ዝኾነ ነገር ብጣዕሚ ዓባ ኣገዳስነት ዘለዎ ትምህርቲ እዩ በዚ ተመሃርኮ ድማ ዕፅፊ ገይረስ ክሰርሕ ማለት እዩ ኣብ መደመር ሃገርና ይኾን ኣብ ሕርሻ ሃገርና ድማ እትዋት ከዓብቲ ጃሜ ምብርካት እዩ ወለዲ ብግዶም በብእዋኑ ዝምረቑ ዘለዉ ብኣሽዓ ዝቑፀሩ ተምሃሮ ኮሌጅ መንግስቲ ኣብ መንእሰያትን ትምህርትን ዝኽተሎ ዘሎ ራእይ ዘነፅር ምዃኑ ብምሕባር ንብሩህ መጻኢ ሃገር እውን ዘጉልሕ ከም ዝኾነ ኣብርሆም ብኩሎም መንእሰያት ከምዚ ኢሎም ኣብ ትምህርቲ ክሳብ ክንዲዚ ተሳቲፎም እሞ ብከምዚ ዲግሪ ክሓልፉ ከለዉ ተስፋ ናይቲ ሃገር ኣማዕዲ ዝረአየኒ ናይ ብሓቂ ፅባሕ ንጎስ ካልእ እዩ ክኸውን ስለዚ ናይ ብሓቂ ተሓጒሰ ሃገራዊ ማሕበር ዓይነ ስውራን ኤርትራ ኣብ ንኡሳን ዞባታት ዓረዛን ዓዱኻላን ንወከልቲ ትካላት መንግስቲ መራሕቲ ሃይማኖት ዓይነ ስውራን ስድራ ቤቶምን ንመትከላቱን ጥፈታቱን ዝምልከት ኣስተምሮ ይቦ ኣካያዲ ስራሕ ማሕበር ኣቶ ክፍሎም ወልደ ገብርኤል ንሓፈሻውን ጥፈታቱን ብድሆታትን መብርሂ ድሕሪ ምሃብ ዓይነ ስውራን ብቁጠባ ነብሶም ክኢሎም መነባብርኦም ከመሓይሹ ማሕበር ብደገፍ መንግስትን መሻርክትን ፃዕርታት የካይድ ከም ዘሎ ኣብርሂቡ ማሕበር ካብዚ ዓመት ዝጀሚሩ ንክልተ ዓመት ዝቕፅል ን150 ዓይነ ስውራን ናይ ገንዘብ ሓገዝ ብምግባር ኣብ ዝመረፅዎን ጥፈት ክዋፈሩ መደብ ሒዙ ንትግባሪኡ ተበጋጊሱ ከም ዘሎ ዝሓበር ኣቶ ክፍሎም ምምሕዳራትን ካልኦት ኣካላት መንግስትን ኣብ ምዕዋት መደባት ማሕበር ተርኦም ክፃወታት ማሕፂኑ ማሕበር ዓይነ ስውራን ብሓፈሻ ዛጊጥ ዕድል ዘይረኸቡ ድማ ብፍላይ ንክሕገዙ ብመንገዲ መደብ ውሑስ መነባብሮ ኣበርቲዑ ይፅዕር ከም ዘሎ ዘነፀረ ሓላፊ ምምሕዳርን ፕሮጀክት ናይቲ ማሕበር መምህር ጉርጃ ስፋስላሴ ድማ ሕብረተሰብ ሞራል ብምሃብ ከተባብዖምን ንመሰላቶም ክጣበቕን ተላብዩ ኣማሓደርቲ ናይቶን ንኡሳን ዞባታት ብወገኖም ዓይነ ስውራን ነብሶም ክኢሎም ኣበርቲዖም ኣብ ሕብረተሰብ ንኽዓቢ ኣበርክቶም ኣብ ሕብረተሰብ ንኽዓቢ ማሕበር ዘካይዶ ዘሎ ፃዕሪ ብምጓስ ብፍላይ ኣብ ፅላታት ሕርሻ ንግድን ተዋፊሮም ዘካይድዎ ዘለዉ ወፍሪ ንምትብባዕ ኣድላይ ደገፍ ክገብሩ ምዃኖም ኣረጋጊፆም ማእከል ጥዕና ጾሮና ብተበግሶ ነበርቲ ሓፈሻዊ ጽገና ከም ተገብረላ ወኪል ኤሪና ሓቢሩ እቲ ስራሕ ማይ ከእቱ ዝጸንሐ መሳኹቲ ክምጽጋኑ ምልማጽ ክፍልታት ምጽጋን ካብ ኣገልግሎት ወጻኢ ኮይኑ ዝጸንሐ ክልተ ዓይኒ ምድርን ናብታ ትካል ጥዕና ዘእቱ ጽርግያ ከምኡውን ምምላእ ካልእ ናውቲ ከም ዘጠቓልል ኣቦ ወንበር ኮሚቴ ልምዓት ጾሮና ኣቶ ፍሳጽዮን ምስግና ሓቢሩ ሓላፊ ሚኒስትሪ ጥዕና ኣብቲ ንኡ ዞባ ነርስ ግርማይ ባይኖሳይ ኣብ ዘስምዖ ቃል እቲ ብህዝቢ ዝተወስደ ተበግሶ እታ ትካል ጥዕና ብግቡእ ኣገልግሎት ትህብ ሓጋዚ ከም ዝኾነ ኣረዲኡ ኣብ ንኡ ዞባ ጾሮና ሓንቲ ማእከል ጥዕና እትርከብን 6 ትካላት ጥዕና ኣለዋ ነበርቲ ተኾምቢያ ብ24 ሰነ ብዝተወልዐ ህቦብላ ዝተሓወሶ ዝናብ ዕንወት ንዝወረደ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ንምጽጋን ወፈራ የካይዱ ኣለዉ በቲ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ዝተኸስተ ዝናብ ናይ 15 ክፍልታት ቤት ትምህርቲ ማእከላይን ካልኣይን ደረጃ ኢዳቢ ዚንጎታት ክቕንጠጥ እንከሎ ናይ ቀጽሪ መንደቕ ከም ዝፈረሰ ማእከል ጥዕና እውን ከፊላዊ ጉድኣት ከም ዝወረዳ ወኪል ኤሪና ሓቢሩ
رئيس ممرت بيت مرتي أب ذهاب حبريتا حزب بزكايدو زلو أدمع أسرح زبزح كفال نايتي زتعنطت زينغوتات تسأجينو كاب توساق حدقا خمس دحانة بمحبار فريس زلو قصري بتمساسالي كم سجن زلو صنع منات قليسوم